يطبعونا. فيكم انتم لازم تحموا فيهم، تحموا الارهاب، تحموا خونة الوطن، تحموا الحركة. اسمع خويا، اسمع اسمع خويا، اسمع خويا، هذو كيما حنا كاين كيما انا. شحال نقول لك حاجة، اسمع، لا تظلمن اذا ما كنت كونوا رجال، كونوا اخوان لنا، كونوا رجال لنا، انتم امننا وليس امنهم. قميعين قميعين الشعب. احنا نهضروا حنا باش نفهموا منهم الرسالة. دراري صغار طيحتوهم كاع ولا غير تحاسبوا عليهم. والله يا يوم القيامة تسالون، تسالون امام الله عز وجل. يوم لا ينفع شاب. قيادة كاع مخبيه. كاين الله عز وجل. راح نموتوا غير حنا وانتم. تمكرون ويمكر الله والله خير الماكرين. وتقعد سلمية وسلميه وسلميه. نجيبوا معاكم رمضان العيد، واش حبيتوا نجيبوا معاكم؟ خليها تهضر، خليها تعبر عن شعورها. دراري دراري صغار. يا شيخ نهار درتو نتوما la marche يا اخي درتوها normal، واحد ما دير عليكم، حنا زواليه يا خويا. بالعكس عاوناكم في la marche تاعكم. علاش يا اخي الزواليه مشاو معاكم في la marche تاعكم يا خويا؟ علاش يا خويا العزيز؟ لا ويا ديروا la marche. داروها داروها وما واحد ما ويدوروا يا ويدوروا اللي في حسيتكم بحال هما يدوروا يديو في les milliards اللي راهم يديو فيهم هما. زادوا له 200,000، زادوا له 200,000، اقسم بالله زادوا له 200,000. غير عطاني بوليسي كاسكرون، واش فيه؟ فيه الفريت، هو ياكل في الخروف وانت تاكل في الفريت، ومن بعد تجي تضرب خوف ياكل في الفريت. هنايا علاش تحبوا الخراب في البلاد؟ تحبوا تقولوا اللي ما سمعوا ليبيا، عطاك ربي وتهربوها، عطاك ربي. نهضروا معاهم يا اخويا. ما يتعاشروش مع علاش هذا الميقات؟ ما يتعاشروش من الاخر، دراري صغار داخل البلاد يديروا في وبعد يتصوروا معاهم، ما خليهمش يضربوهم. دراري صغار ويتغطسوا قدامي دوكا، علاه يا ملايين ملايين. وحق ربي غير الزمان اللي فاتت يجيو ما خليناهم. دوكا دراري صغار الفيديو بلي سلكنا عليكم يبكوا la police، انا سلكت عليهم. اسمع فوكم رجال يبكوا، قلت لهم ما حد ما يمسكم، انا هنا. فوكم رجال، فوكم رجال رجال. انا بكش معناتها الرجولة، وكتعرف معناتها الرجولة ما ديرش هذيك الكاسكيطه هذه، والله ما ديرها. انا راني طيب معاكم وطيبتوني، والله العظيم الناس عندي حرية التعبير محمد. هذا اللي ديرها كريم ومشى ماشي عيب عليه.